سلام أبزت تفلالي كورنعات تركبو كبران تخطاتلتنا نلومي الشغال كونتات علمنا أبتحت زبلا رستي بشللتنة بوازان زيح لف صحف نبخاتكم كنبلوينا سنة مكتتال علمنا أبز حج أوان بتي كابنويح أمتاتات حيزو كزربلو زيصانحي كلمة ولوطيا تساق زلام حدش كبرو وسن زحزمت المقوات أب حيالو هاجرات سف زيبل محبره قطباوي قلولاو كسعبون دارغا ناي معلتاو ترئيو زخون زلم أفلما سابيناتو قليل زمسل زنبره كلماو لوطي أبز حجي ساعات كبيد واغا كخفل معزابناون زغرم أيكونن حيالو ليقاون تعلمنا أقدمم كلماو لوطن مقصصار هاجرات نحصير اوان مدباتن كحنصصا تلابيم يخون امبر هاجرات عالم ولا كان مبصعاتات كأتوا انت تسمع معا أبي تكبراونوت جن صعرتات أي كايدان بزخاء كلمة ولوطي أبز مسك 4 عمتات بزحية لملكعو كغصل كم زخليو قمتات زلم أبتا حلفي كالوت أهقرات أزيات هاسيا زلا أوروبا طراح معاتاوي بأما إزقو صورو سباتيوم مسلو الوعي بزت أساس الحمامات زموتو زلو أب حيالو هاجراتنا يتأهجر تخسيتو زلو الوعي سف زيبل محبرة وكتباوي كلولاواتون أسعبو كم زلو يقلز فرنسا بريطانيا اسبانيا زركبان حيالو هاجراتنا يتأهجر معالتاوي كساب 4 ديجري سنتيغريدن لعليون زبصح مطن مقوتين زمزغبا زلوام إذا خا نحيالو بعدمز شمغولون كالوت ناي طعنا صقما زلوومن زيبلومن سبات نحمام وعي أقالعوم يركبالهم قدملومي ترأيوم زيفلطو ناي قربت حماماتون مسلوع الوعي أبتا أهقور كرأيو جميروم اللهم إزي أبقالي كبابتات أوروبا مس برتوع مقوت تأساسيرو زر أزلو ناي قربت حمامات مس برتوع صحاز التأساسر ملكتات كم زلوو كيلاتات يحبروم بزيكازي بسنكتي أبي سفح كبابتات فرنسا تخسيتو زلو بارع چاكا أستات 320 شح سبات كاب أبايتم كما زابلو تجديدهم اللهم أب إسبانياون بتمساسل مقنيات لعلي 7 شح سبات كاب أبايتم جعزهم اللهم بفلا إسبانيا بتي أزيو حدقنيا زبلتو حدقا بارع مرور نمجمر تأوان هسوس أنا حدقا أوان دنقاقي أو جالام بسنكتي أب ملع عالم زر أزلو وسخ متن مقوات متن جزفي نايتم أبي زيت تفلاليو كبابتا زركبو أخاوح برد إنانا كيو زخي زلوم قال أبنتات مسن ملكات أبي ترزنايتي زنوحة إمباني عالمنا زخونة كيلمانجارو زركب كسلا برد أبزح جئوان درجة 800 تاويتو مخيخو تفيهم بتوساخي إتي بشان خندي أبي زركب كفال سنسلتاو إمباتات هيماليا زلو بردون كساب 335 كله كمكخ كم زخليو زئمت زلم لعل حمام وقعي أبز حج أوان ناهجور أوروبا أزيو أشقالي كوين زلو قداي انت داهاليو أب إسبانيان فرنسان تخسيت زلو بارع مررم باتينا يسفح كبابيتات الحمو زلو بارع مرر أب أستاشو 230 هكتار زي صفحاتو مريت زنبري قد قواتاتن حرشان بحوي تهمي خلهم أبز حلف عامات أب أوروبا لعل وعي بزبقصو بارع مرور لعلي 400 هكتار زي صفحاتو چاكاتاتن زرعتن بحوي كمتهم مخيم نايشعو صبصبا زملكتم بزخام سعبينات كلمة ولوطي كاب عامت ناب عامت إناب أسي مسق مهلاوينا كردأ النخل بزيكازي أبزي زحلف قرب أوانات أب فرنسا لعلي 300 منبر أبايتي أب إسبانيا دما أستات 100 أبايتي بحوي نديدوم يم بحفشا أب تحت قرصي نايزن هاجرات بأمائت مليونات دولار زقمت كسراتات وريدو يركب أفريقاون ولدا مس أوروبا زي متاتن يخون مبر بقال شنخاتاقن بتي إلينون زت سمي مزبع كونتات أير تسأليها تركب زلام حيالو هاجرات أفريقا أخذ زناب كرخبا زي مخالن دما نايزو سيتيوم أخذ زناب زي مركاب
ኣብ ጽላት ሕርሻ ቀረብ ማይ ውሕስነት መግብን ህዝባዊ ጥዕናን ከቢድ ኣሉታዊ ሳዕቤን ዝኸተል ስለዚ ክሊማዊ ለውጢ ኣብ ኩሉ ጽላታትዩ ኣሉታዊ ሳዕቤናቱ ዝርአ ዘሎ እንትበልና ምግናን ኣይኮነን ብሓፈሻ ክርአን ከሎ ኣብዛ ወርሒ እዚኣ ኣብ መላእ ዓለም ሓድሽ ግብረ ወሰን ዝሓዘ መጠን ሙቐት እዩ ተመዝጊቡ ዘሎም እዚ ኸኣ ኣብ መዓልታዊ ንጥፈታት ወዲ ሰብ ከቢድ ጸገማት ከኸትል ንዕዘቦ ኣለና ብመሰረት ዝተገብረ መጽናዕትታት ኣብ ኤውሮጳ ኣብ መወዳእታ ናይዚ ኣቲናዮ ዘለና ዘመን ብሰንኪ ልዑል ዋዒ ዓመታዊ ካብ 8,000 ክሳብ 80,000 ሰባት ክሞቱ ከም ዝኽእሉ ግምታት ኣሎም እዚ ኸኣ ነቲ ንብዙሓት ሃገራት ናይቲ ኣህጉር ሓደገኛነቱ ከርእየን ጀሚሩ ዘሎ ክሊማዊ ለውጢ መሊሱ ኣሸቓሊ ዝገብሮም ሃገራት ዓለም እንተ ደኣ ናይ ሓጺርን ነዊሕን እዋን መደባትን ሓንጺፀን ንመጠን ተጠቃምነት በከልቲ ጋዛት ክንክኦ ብዕቱብ ዘይሰሪሐን እዚ ሕጂ ንዕዘቦ ዘለና ሳዕቤናት ክሊማዊ ለውጢ ምስቲ ኣብ መወዳእታ ናይዚ ዘመን ስዒቡ ዘጋጥም ክነጻጽርን ከሎ ናይ ሰማይን መሬትን ፍልልይ ክህልዎ ምዃኑ እቶም ነቲ መጽናዕትታት ዘካየዱ ተመራመርቲ የጠንቅቑም ምኽንያቱ ኣኻውሕ ብረት ዓለምና በዚ ዘለዎ ናህርን ልዕሊኡን ምምካኽ እንተቐጺሉ ድሕሪ ሒደት ዓመታት ንመጠን ምልኣት ባሕሪ ከም ዝውስኽ ገይሩ ኣብ ደንደስ ባሕሪ ኣብ ልዕሊ ዝርከባ ከተማታት ከስዕቦ ዝኽእል ጸገማት ብቐሊሉ ዝግመት ኣይኮነን ሓደ ካብ ቀንዲ ሳዕቤናት ምውሳኽ ምልኣት ባሕሪ ኮይኑ ዝጥቀስ ሓደጋታት ዕልቕልቕ ማይ እዩ ምስ ምውሳኽ ምምካኽ ኣኻውሕ በረት ሓያሎ ኣብቲ ከባቢታት ዝርከባ ዓድታት ከዕለቕልቓየን ማለት እዩ እዚ ኸኣ ኣብ ሰብን ንብረትን ዘውርዶ ጉድኣት ቀሊል ከም ዘይከውን እዩ ዝግለጽ ህዝቢ ዓለም ድሮ ብሳዕቤናት ክሊማዊ ለውጢ ክሳቐ ጀሚሩሎም ኣብ ብዙሓት ሃገራት ሰፍ ዘይብል ሰብኣውን ዋታውን ክሳራ ይወርድ ኣሎም ዓለምና ተትክኾ ዘላ መጠን ካርቦን ምስ ዘይትነክዮ ኸኣ እቲ ዝወርድ ዘሎ ከቢድ ክሳራታት ድሕሪ ግዜ ብዕጽፍታት ክዓቢ ይኽእል እዩ በዚ ምኽንያት እምበኣር እዮም በከልቲ ጋዛት ብህጹጽን ጽኑዕን ኣገባብ ክድረቱ ከም ዘለዎም ካብ ብዙሓት ምሁራት ናይዚ ዓለም መተሓሳሰቢ ዝቐርብ ዘሎም በከልቲ ጋዛት ከም ምትካኽ ካርቦን ዲኦክሳይድን ሚተይንን ዝኣመሰሉ ኮይኖም ናብ ጠፈር ብምዕራግ ንመላእ ዓለም ከቢድ ዕንወት ዘውርዱ እዮም ንምግትኦም ወይ ንምድራቶም ኣድማዒ ስጉምቲ ክውሰት እንተዘይተኻኢሉ ግን መጠን ሙቐት ዓለምና ሓድሽ ክብረ ወሰን እናሓዘ ብምኻድ ብሕጂ ንዝመፁ ወለዶታት ኣብ ከቢድ ሓደጋ ከውድቖም ምዃኑ እዩ መጠንቀቕታታት ዝወሃብ ዘሎም ኣብ 2015 ሃገራት ዓለም ኣብ ፓሪስ ፈረንሳ ኣብ ዘካየዶ ዋዕላ መጠን ወሰኽ ዓለማዊ ዋዒ ኣብ 1.5 ዲሴ ንምድራት መብጻዕታት ኣትየን እኳ እንተነበራ እቲ ዝኣተውኦ መብጻዕታት ግን ኣብ ባይታ ዛጊት ክጥቀስ ዝከኣል ፍረ ከም ዘይተረኽበዩ ክግለጽ ጸኒሑም መጠን ዓለማዊ ዋዒ ካብ ዘመነ ኢንዱስትርያዊ ሰውራ ንድሓር ጥራይ ብ1.1 ዲሴ ከም ዝወሰኸ ዝጠቐሱ ክኢላታት ስነ ኣከባቢ ህላዌ ከም ከሰል ካርቦንን ሚተይንን ዝኣመሰሉ በከልቲ ጋዛት ኣብ ጠፈር ናብ ባዶ ንምውራድ ሃገራት ዓለም ብዕቱብ ክሰርሓ ብተደጋጋሚ ክጽውዑ ጸኒሖም እዮም ካብ 2010 ክሳብ 2020 ኣብ ዝነበረ እዋን ኣብተን ብክሊማዊ ለውጢ ብዝስዕብ ባህርያዊ ሓደጋታት ዝያዳ ዝተቓልዓ ሃገራት ቁጽሪ ናይቶም ብዕለቕለቕ ደርቂ ባርዕ ጫካን ህቦበላዊ ዝናብን ዝሞቱ ዜጋታት ምስ ናይ ዝሓለፈ እዋናት ክነጻጸርን ከሎ እቲ ኣሃዝ ብ15 ዕጽፊ ከም ዝዘየደዮም ጸብጸባት ዘመልክቱም እምበኣርከስ ክቡራትን ክቡራንን ተኸታተልትና ካብዚ ጽሑፍ እንታይ ኮን ተማሂርና ንኸውን ዓለምና ናበይ ገጻያ እንታይ ትኸውን ዘላ በዚልካ በትመቸም ዓለምና ናብ ሓደ ቅድሚ ሕጂ ሪኣቶ ዘይትፈልጥ ፍሉይ ፍጻመያ ተኣቱ ዘላ ኩልና ድማ ነዚ ዓለምና እትኾኖ ዘላ ሸለልን ዕሽሽን ከይበልና በኣንክሮ ክንጥንቀቐሉን ክንከታተሎን ይግባአና እዩ ዓለምና ኣብዚ እዋን እዚ ብክሊማዊ ነውፂ ጥራይ ኣይኮነትን ትፍተን ዘላ ምንቅጥቃጥ ምድሪ ኩናት
ዕለቕለቕ ደርቂ ሕማም ፌራን ጥሜትን ውን ካብቲ ንዓለምና በዲህዋ ዘሎ እዩ ብዙሓት ሰባት ከምዚ ዓይነት ክርእዩ እንከለው እንታይ እሞ ሕማም ነይሩ ኩናት ነይሩ ምንቅጥቃጥ ምድሪ ነይሩ እናበሉ ዝዛረቡ ኣለዉ ኣይፋልኩምን እዚ ሕጂ ንዓለምና ዝብዳህ ዘሎ ኩነታት ካብ ናይ ቅድሚ ሕጂ ፍልይ ዝበለ እዩ ዝመስል እሞ ክነስተውዕለሉ ይግባአና እዩ ወድሓንኩም